بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں جی محمد شہزیب، تساں تکی رہے یوٹیوب چینل اپنا کشمیر۔ اک نوی ویڈیو کنی تساں نی خدمت چ حاضر ہویا۔ امید کرنا تساں اج نی ویڈیو اچھی لگسی۔ ویڈیو اچھی لگے تاں چینل کی سبسکرائب کرو، لائک کرو تے گھنٹی نشانی پریس کرو تاکہ اچھنے آلی نوی ویڈیو تساں تک آسانی پہنچ سکے۔ اج جی اساں تساں کی اج جی رہنے علاقے نے ویو چیک کراساں، ماشاءاللہ بڑا خوبصورت ویو ہے۔ اساں نی ویڈیو اینڈ تک لازمی تکو، بڑی مزیدار ویڈیو ہونے آلی ہے۔ جی ناظرین، اساں جائی رہے جی اتھا اوپر، تساں دساں جی کیسا ویو ہے، بڑا خوبصورت ویو ہوسی۔ جائی رہے ہن جی آہستہ آہستہ، تاں فیر تساں دسنے آں جی اساں نال۔ جی ناظرین، اساں او اوپر جاساں جی، تکنے سو او نکا، اس نکے پر جاساں، اتھوں ہوئی تے تساں پورے ایریے نا ویو کراساں۔ تکی سکنے ادھر بنے کافی خوبصورت ویو ہے۔ ٹھیک۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں بہہ۔ جی ناظرین، اساں اتھے اوپر پہنچی آئے سیاں۔ ماشاءاللہ بڑا ہی خوبصورت ویو ہے، تساں تکیا سی ویڈیو چ۔ تے ہن آہستہ آہستہ بنے ٹلساں۔ امید کرنے آں تساں اج نی ویڈیو اچھی لگی ہوسی۔ اگر ویڈیو اچھی لگے تاں چینل کی سبسکرائب کرو، لائک کرو تے گھنٹی نشانی پریس کرو تاکہ اچھنے آلی نئی ویڈیو تساں تک آسانی پہنچ سکے۔ ملنے آں جی ایک اور نئی ویڈیو نال، تب تک اللہ حافظ۔